عالم جو ڌڻي. اول الله عليم اعلي عالم جو ڌڻي قادر پنهنجي قدرت سين قائم آه قديم والي واحد وحده رازق رب رحيم سو ساراهه سچو ڌڻي چئي حمد حڪيم ڪري پاڻ ڪريم جوڙون جوڙ جهان جي جني ڏاند نه ٻج جني ڏاند نه ٻج، تني پڻ تنهنجو آسرو، پوء اڀارين سج، اول ڏين انهن کي. هاء! سڌائتي سڀڪا، بک نه باسي ڪا. سڌائتي سڀڪا، بک نه باسي ڪا، جيهي تيهي ذات جي، جنبس ناهي جاء. اي مون سين هلي ساهه جا، جيء مٺو ئي نه ڪري. سڀني ڏسندڙن کي پروگرام رامون. راڌا جي طرفان به اوهان سڀنين کي ڀليڪار هجي، نمسڪار هجي. سال هميشه جت رهندا هجو، خوش ۽ سلامت رهندا هجو، هر وقت گلن جيان مسڪرائيندا هجو، هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي، اڄ هفتي جو پهريون ڏينهن هجي، رامو ۽ راڌا اوهان سڀنين جي خدمت ۾ هي سهڻا رنگ کڻي حاضر ٿي ويا هجن. هي سهڻي رنگ جي ڪهڙي ڳالهه ڪندا هجو، درياهه بادشاهه کي المنظر کان اوهان سان صبح صبح سان اوهان سان سامهون مخاطب ٿيندا هجون. اتان کان هجون ۽ المنظر جيڪو هجي نه هي منظر جيڪو هجي هي سنواري سنڌ جو منظر هجي ڄام سوري جو منظر هجي سنڌوء جو هي منظر هجي ۽ سنڌو هتان موج ۽ اوج سان وهندو هجي هن ۾ ڏسندا هجو ته جڏهن مهاڻا هن ۾ اندر ٻيڙيون هلائيندا هجن ته ائين تارو تار هجي پر اڄ اسان ان جي ڪنڌيء کان به بلڪل اندر بيٺا هجون ۽ جي هن پاسي ڏسندا هجو تهان ته سڄي رڃ ۽ رڃ هجي. رڳو واري وکا ڪڍي هجي اهڙو ته ٿيو هجي پر ظلم. جي هينئن وري ڏسندا هجون ته ڏسو ته ٻيڙيون ائين بيٺيون هجن، مهاڻو ڪو به نه هجي، هن ۾ ڪا مسي نه هجي، هنن جو گذر گذر سفر به. غريب ماڻهو جو ويچاري جو محال ٿي گيو هجي، هيء هجي درياء بادشاهه جي حالت. سو انهيء جي ڪري اڄ اسان سوچيو هجي ته جتي درياء بادشاهه جي لاء روڊ، رستا سڀ بند هجن، ماروئڙا، جهانگيئڙا گرميء ۾ اس ۾ نٽهڻ ۾ درياء بادشاهه جي لاء لطيف سائين جيان سسئي جيان واڪا ڪندي ووء ووء ڪندا وتن سڀ پوء ٻالڪ هجن وڏا هجن ننڍا هجن ته اسان چيو هجي ته درياء بادشاهه جي پاسي ۾ بيهي درياء بادشاهه جي وچ ۾ بيهي اسان به سنڌ واسين جو ڏيهه توڙي پرڏيهه واسين سان مخاطب ٿيندا هجون ته درياء بادشاهه جو ڪهڙو حال هجي ۽ درياء بادشاهه جي خوشحالي ڪيتري اسان جي لاء اهميت رکندي ۽ هجي. جيڪڏهن وري ان جي خوشحالي نه هجي يا رڻ پٽ لڳو پيو هجي، جتان ڪٿان رڳو واري وڪا ڪري ته پوء ائين سمجهندا هجو ڪه اسان جي زندگي جيڪا هجي اها بيڪار هجي. اها زندگي ڪنهن ڪم جي نه هجي، اهو اسان جو پنهنجو حق هجي، هي درياء بادشاهه، هيء ڌرتي، اها اسان جي پنهنجي هجي. چوندا هجن ڪي ننگن ۽ دنگن تان ماڻهو پنهنجو سر به ڏئي ڇڏيندو هجي، سو هيء ڌرتي، هيء درياء بادشاهه، اهو اسان جو ننگ به هجي، اسان جو دنگ به هجي. اسان هرگز جيڪو هجي اهو ڪونه ڪرڻ ڏيندا هجون، اهي جيڪي ڪئنال هجن، اهي اسان کي نامنظور هجن. سو ان جي ڪري سنڌ واسي جيڪي سنڌ ڄاوا هجن اهي سڀ ان جي مالڪي ڪندا آهن پر اسان خود مالڪي پر مهاڻن جا اهنج ڏسي تڪليف ٿيندي هجي پر هاري ناري جا اهنج ڏسي ۽ پاڻي جيڪي هجن اهي به کارا ٿي ويا هجن پاڻي جي ايتري کوٽ ٿي وئي هجي گهرن پيئڻ تائين جو پاڻي رسد نه هجي جيڪي گهرن ۾ ماڻهو رهندا هجن مڙئي ڪو اهڙو ٽيم تي اچي پاڻي جو ڪو ذرو سو به هن وقت نه اچي ماڻهو پاڻي پيئڻ لا پريشان هجي اهي جيڪي اهي ملن ماڻهو کي گگهيون، اها به 50 50 جي گگهي ملي، اها به ائين سمجهه ڪيميڪل واري هجي. ان جي استعمال سان ماڻهن تي ڪهڙو اثر ٿيندو هجي، معنيٰ زندگي سڄي محال هجي. پر هاڻي 50 جي گونگهي ڏهه ماڻهو ڏينهن ۾ گهڻيون پين ته گهڻو خرچ هجي ان ڪٿان کان پوء آڻيون. سانجڻ پاڻي ڪو ماني ٽڪر ڪو آيو ويو ڪو مزمان، اهو ته معنيٰ لازمي ايندو ويندو هجي نه. ها ها سو پروگرام جي اڄ شروعات اتان ڪندا هجون، سنڌو درياء بادشاهه کان هجون ۽ هن ڪنڌيء تي رهندڙ جيڪي مهاڻا هجن، اهي به سڀ جيڪي هجن انهن ۾ شامل هجن ته درياء جي واهه رڪيء ٿيندي هجي، هي پنهنجون ٻيڙيون ڇڏي هتي ويا هجن، پر اسان جڏهن پر آيا هجون. اهي انهيء جيڪو هجي اميد، انهيء آس ۾، آس ۾ پنهنجون ٻيڙيون ڇڏي ويا هجن ڪي اهو درياء بادشاهه ضرور وهندو هجي ۽ ضرور جيڪو هجي خوشحالي ٿيندي هجي، اسان جي زندگي جيڪا هجي وري سهڻي نموني سان گل و گلزار ٿيندي هجي. سو درياء بادشاهه جا هي رنگ کڻي اڄ اوهان جي خدمت ۾ تڏهن حاضر ٿيا هجون ته هر ماڻهو چوندو هجي ته درياء با سکر کان ڪيئن هجي، حيدرآباد کان ڪيئن هجي، هي حيدرآباد هجي، هتان ڄامشوري کان درياء بادشاهه جو هي حال هجي. جي اڳيان ٿورو ويندا هجون، ڪوٽڙيء کان ڏسندا هجون، اتان ته درياء بادشاهه کي ڏسي نه سگهندا هجون، ان رستا جي ڪري. ٺهيا پيا هجن، جتي ماڻهو بيهندو هجي ته انهن جي گج گوڙ نه ٻڌي سگهندو هجي. اڄ ان جي وچ ۾ بيٺا هجون، واري رڳو واڪا ڪندي هجي. معنيٰ اهو هجي حال. سو واري واري اڏامندي هجي، اوهان ڏسندا هجو نه ته هتي پاڻيء جون ڇوليون هجن. سو پروگرام جي شروعات ۾ هڪڙو اهڙو ئي ڌرتيء جو ڪلام هجي، ان کي اوهان ڏسندا هجو، ٻڌندا هجو. انهيء کان پوء واپس ايندا هجون، اڃا توهان سان ڪچهريون ڪندا هجون. جني سک ناهه ڪو چارڻ سي چئجن. واه واه. جني سک ناهه ڪو چارڻ سي چئجن، رڃ راهه پڇن ڪلهن مٿي ڪينرا. هي تون ڏسندي هجين ته هي رڃ هجي درياهه بادشاهه جي رڃ هجي. هي هڪ ڪو وري اهڙو به ڏينهن هجي رامڻ آيا هجون ته درياهه بادشاهه جي گج گوڙ کان هانء ڏڪندو هجي. اڄ وري انهي جڳهه تي رڳو واري واڪا ڪندي هجي. نه ڪو ڪو پاڻي نظر ايندو هجي، نه ڪو ڪو مهاڻو نظر ايندو هجي، نه ساوڪ نظر ايندي هجي. رڃ ئي رڃ لڳي پئي هجي. سچ پڇندو هجي رامڻ ته ائين هانء کي ائين جهڙو جهوري وجهندو اڄ هجي. ته مون کي سس ئي ياد پوندي هجي ته چوندي هجي ته متان مري ڪا اڃ، واه واه. پوء پاراتو ڏي منهنجي پنهونء کي. واه واه. سو اسين به ائين چوندا هجون ته پوء هي جيڪي اڃ مرندا هجن ته پوء هي ڪنهن کي پاراتو ڏيندا هجن. هي درياء بادشاهه جي لاء ته هر ماڻهو ۽ درياء بادشاهه اهو بادشاهه هجي جو پاڻيء جي اڻاٺ، گرمي، وڻ ٽڻ اهي سڀ انهيء سان جڙيل هجن، جڙيل هجن، خوشيون. زندگي هر شيء جيڪا هجي اها درياء بادشاهه سان جڙيل هجي. ۽ درياء. جيڪڏهن اتي ئي رڃ ٿي ويندي هجي ته پوء رامڻ اها ته زندگي سمجهه ته ڪنهن ڪم جي نه هجي نه. هاڻ هي ڏسندي هجي ته پاڻي کڻان جا واري کڻندو هجان، هي ڇا هجي، ڌرتيء کي آئون. ڪوسي نٽڻ واري لڳي پئي هجي. نه پاڻي هجي نه ٻيو هجي نه ٽيو هجي، ڪو پکي پکڻ نظر ايندو هجي ئي. پکي پکڻ ته ٺهيو هجي پر واري ٺلهي پئي هجي ۽ سنڌ جا ماڻهو هن ڌرتي جا ماڻهو هن سڃ هن رڃ ۾ هئي هئي لطيف سائين تڏهن ته سر سسئيء ۾ جيڪو هجي ان ۾ پنج جيڪي هجن ان ڪري ڳالهيون سمجهايون هجن ان داستان ۾ پنج دفعا سسئيء جي ڳالهه ڪئي هجيس ته جدوجهد جيڪا هجي اهو سعور هجي ڏک جيڪو هجي ڏک ۾ تڪليف ۾ سسئيء وانگي نڪري اڳڀرا ٿيندا ۽ هجو. جيڪڏهن اسان به ائين اول جيڪو هجي اها سجاڳي ڪندا هجون ها ۽ اهو سعور پيدا ڪندا هجون ها نسن پتن کان ڌار ٿي ڪري ذات پات کان مٿانهون ٿي هڪ ٻئي سان گڏ ٿي جيڪڏهن اسان اول اهو سڄو ڪندا هجون ها ته شايد اڄ اهي ڏينهن اسان کي ڏسڻا نه پوندا هجن ۽ ها. جي اسان ڌرتي جي ڳالهه هنن پنهنجن مهاڻن جي ڳالهه اها شروع کان ئي مهاڻن کي به هن جو خيال رکڻ کپندو هجي ها تڏهن ئي اسان وڃي جيڪو ڪنهن ڳالهه تي ڪنهن ڳڻت تي ڪٿي وڃي بيهندا هجون ها قدر ته نه ڪيو هجين ها پهرين ها ها. چوندا هجن نه قدر نه ڪيو هجئي پوء هاڻ ته پوء روئڻو پوندو هجي نه. پر پوء ان ۾ آئون ڀلا فقير ڪهڙي ڳالهه چوان، او هيڏي بيهندي هجين ڪيڏانهن تون منهن ڪندي مون کي هجين. سمجهه ۾ نه ايندو هجي، بس اهو چوندي هجان ڪه هي ڪهڙي پاسي کان وڃي ڪهڙي پاسي ويندي تون هجي. هينئر رڃ ۾ منهن ڪندي هجين، هاڻ ڪهڙي پاسي ها ويندي ها هجين رڃ ۾ توکي. منهن، رڃ ته هونئن لڳي پئي هجي رمڻ هاڻ هڪڙو مون کي درياهه باسا جو ڏک ٻيو توکي سنڀالان، تون جڏي هجين. هينئن وڃي ڪه هينئن. او هون ڏسي اوڏانهن ڏسي، هي ٻٻر به سڙي گيا هجن. او هينئن ڳوٺ ئي سڄو رڃ ۾ او سڃ ۾ اڃ ۾ ويٺو هجي. وڏو هي وڏو ڪم هجي. تون وڃي اتان هنن جا سڀني جا دلا ته ڀري هنن کي ڏئي ايندي هجين، تون وڃي ڪو ڪم. چريو هجي دماغ ڦريل هجئي. ڇو؟ هاڻي انهن سڀني جا دلا راڌل ڀريندي هجي پوء بچندي هجي. بچڻ ۾ ڪهڙو انهن سڀني جو ڏک درد سڀ اهو انهن جو ونڊڻ کپندو اهو هجي. اسان ڏک سک ونڊيندا هجون تڏهن ته ههڙي نٽڻ ۾ بيٺا هجون. اهڙو اولو لڳي اهڙي تهه تتل واري هجي پر بيٺا هجون. معنيٰ اهو اسان انهن جي ڏک سان گڏ هجون. سو انهيء جي ڪري سو هاڻي وري پروگرام ۾ هلندا هجون اڳيان جلال چانڊيي جو ڪلام هجي ته ابا اهڙو ڪندا هجو جو سڀاڻي قومن ۾ ڪنڌ کڻي هلندا هجو ته اسان به ڪا قوم هجون، اسان وٽ به ڪلچر هجي، اسان وٽ به تهذيب تهذيب هجي، هجي، اسان وٽ به جيڪو درياء هجي هجي. احساس هجي، اسان وٽ به هيء درياء بادشاهه جي ملڪيت هجي. ها درياهه باسا هجي، موهن جو دڙو هجي، سو اهو ڪندا هجو جيڪو پنهنجي ڌرتيء جو، پنهنجي درياهه جو، پنهنجن وسيلن جو سڄي ڪجهه جو ڪري خيال ڪري. سگهندا هجو. سو ڏيندو ڏيهه ميار اهو يار ته قومن ۾ ڪهڙو ڪنڌ کڻبو. سو اهو جلال چانڊيو کي ڏسندا هجو ان کان پوء واپس اچون. اڃا ڪچهريون ڪيون توهان سان. راڌا ڇا ڪيو ري. هلو هلو ڪوريين، هلو هلو ڪوريين، نازڪ جني جو نينهن، ڳنڍين سارو ڏينهن، ڇنڻ مور نه سکيا. واهه واهه. هڪ دفعو ٻيهر اوهان سڀني کي ڀليڪار چوندو هجان، المنظر تي درياء باساهه جي وچ ۾ ان جي پيٽ ها ۾ بيٺا پروگرام هجون. رام راڌا ۾ راڌا جي طرفان به اوهان سڀنين کي ڀليڪار هجي نمسڪار هجي سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. ڀٽائي سائين چيو هجي ته ويهي ويچارن وسري، واهه واهه. خوشي ۽ کري. هاڻي معنيٰ ويچارن کان عيدون، خوشيون، هي ڏينهن اهي ته وسري کلڻ ويا هجن. مسڪرائڻ وسري ويو هجي. ماروئڙا ويچارا ڪنهن در ڏيندا هجن دانهڙي سو هاڻي مڙن ما. ٻيو ڪنهن ته فرق نه پوندو هجي ئي. ها. فرق پوندو هجي ته اهي غريب مسڪين جيڪي اٻوجهه ماڻهو اسان جا هجن نه ماروئڙا سانگيئڙا جنھن جو جيڪو ھجي گذر سفر جيڪو ھجي درياھ باسا جي ھجي انھن تي وڏو اثر ٿيو ھجي. او او منھنجو سنڌو سال آباد ھجي. سنڌوء جا هي رنگ ڏسي، سنڌوء جو هي خالي پيٽ ڏسي، هل ته پوء هن جو، پوء مون کي هو مالڪ سائين جو صبح جو آئون پڙهندو هجان نه، هئي! ڪهڙي ڳالهه راڌل ٻڌائيندو هجين، ويهي هتي ڪي ڏک واريون ڳالهيون ڳائيندي هجين، ڏک وارا ڳيچ چوندي هجين. ها وڏو ارمان هجي، وڏو ارمان هجي. پوء لطيف سائين چيو ته، اچو ڙي سورن واريون، ڪريون سورن پچار، ڪني گهڻا ڪني ٿورا، ڪونهي سورن ڌار، ڏنا جي ڏاتار مون جهولي پائي جهليا. سو اسان ڏاتار تي اسان ڏاتار کي ئي چوندا هجون ته هن سنڌوء جي جيڪا مالڪ سائين تون واهر ڪندو هجين. توکي ئي پارت هجي، تون ئي مالڪ سائين ڪري سگهندو هجين، باقي ته جيڪو هجي هي ته اسان جي درياهه بادشاهه کي الائي ته ڪنهن جي نظر کائي گئي هئي. ها سو درياهه بادشاهه جي اسان ڳالهه انهيء ڪري ڪرون ته هر ٻيو ماڻهو ڀلي ڏک ۾ ڪيڏو به ورتل هجي پر هي سڀني جو گڏيل هڪڙو ڏک هجي درياهه باساهه جو ۽ هن ماروئڙن جي خوشين جو ماروئڙ جا جيڪي ڏک هجن اهي سو ان جي ڪري اسان هي نڪري هن ڏک کي هن ڏک ۾ جڏهن اسان نڪري پيا هجون درياهه ته تي. اسان به اهو نه سوچيو هجي ته نٽڻ هجي گرمي هجي واري واڪا ڪندي هجي اسان به جيڪو هجي الله توهار ڪري نعرو هڻي نڪري پيا هجون. درياء ۾ ته اسان هن درياء باساهه جي ڪنڌيء تي اسين ننڍا ٿي وڏا ٿيا هجون، پوء هن ۾ گرمي ڪي هجي. انهيء جو وري سور جيڪو هجي اهو اسان سهي نه سگهندا هجون. پر جي هي تار وهندو هجي هن گرمي ۾ ته اسان کي خوشي ٿيندي هجي. الائي ڪٿان ڪٿان جا ماڻهو، ٻار ٻچو، اديون ڀينرون اينديون هجن، چونديون هجن ڪي گرمي هجي درياء بادشاهه ڏي هلندا هجون ته گرمي جيڪا هجي ختم ٿيندي هجي. هينئر ته وري اهي به آسرا لٿا هجن. سو مالڪ سڀني جي ڀلائي ڪري، سڀني جي ڪرپا ڪري، سڀني کي ججهو ڏيندو هجي ۽ ججهو ته انهن وٽ هجي جن وٽ درياء باساهه هجي ۽ درياء باساهه جڏهن وهندو هجي تڏهن ئي ججهو ٿيندو هجي. ها حالي ته جيڪو هجي اسان جا اهي ماروئڙا مسڪين اٻوجهه اهي ته جيڪي هجن آسري ۽ اميد تي ٻيٺا هجن ته ڪڏهن اهو درياء بادشاهه وهندو هجي، ڪڏهن اسان جون وري جيڪي هجن مسڪراهٽون ٿينديون هجن، ڪڏهن جيڪو هجي اسان جون عيدون ٿينديون هجن، ڪڏهن اسان جون شاديون ٿينديون هجن، خوشيون ٿينديون هجن، اهي سڀ شيون اسان جي هن درياء بادشاهه سان جڙيل هجن. هائي هائي سو تڏهن ئي پوء لطيف سائين چيو هجي ته واڳ ڌڻي تنهنجي وس. واهه واهه. واڳ ڌڻي تنهنجي وس، آئون ڪا پاڻ وهيڻي آهيان. يا وري ڀٽائي سائينء سڀني لاء دعا ۾ ڇا چيو هجي ته سائيم سدائين ڪرين مٿي سنڌ سڪار، دوست مٺا دلدار، عالم سڀ آباد ڪرين. سڄي عالمن جي ڪري هن سنڌوء کي آباد ڪرين مالڪ سائين هن کي سيراب ڪرين. هي ٻنيون ٻارا سيراب ڪري هي موج سان وهي ته هتي ماروئڙا هن جي ڪنڌيء تي رهندڙ مڇي مانيء وارا ٿي پوندا هجن. سکيارا ٿيندا هجن، سکارا خوشيون ٿيندا ماڻيندا هجن. هجن، مسڪرائيندا هجن، مرڪي پوندا هجن. سو هاڻي وري هلندا هجون ته وائي هجي واڳ ڌڻي تنهنجي وس، آئون ڪا پاڻ وهيڻي آهيان. اها ڏسندا هجو، انهي کان پوء اسان واپس ايندا هجون، اڃا توهان سان ڏک سور ونڊيندا هجون. مرادن ڇا ڪيو ري. اهو ڇا ڪندو هجي رامڻ؟ هي راملو پنهنجي درد ڪٿا لکندو هجي، واريء تي لکندو هجي ته جيئن. اها جو درد ڪٿا تون لکندو هجين، وري جو مالڪ سائين جيڪو هجي درياء بادشاهه کي هي تار ڪندو هجي، تنهنجي درد ڪٿا ته اتي ئي لڙهي ويندي هجي، باقي لکڻ جو ڪم ڪهڙو هجي. هائين شاباس، مان اهو لکندو هجان ته درياء بادشاهه مان هت آيو هجان، هت واري ڏٺي هجي، تو ۾ موج نه هجي، انهيء ڪري مون کي ڏک ٿيو هجي، مان اهو ڏک پنهنجو هتي لکي ڪري وري ويندو هجان، موٽي ايندو هجان ته هت سرها ئي ڏسندو هجان. ها، پوء ڏس ڪيئن ڀڳو هجي مون هن قصي کي. پوء اهو ٿوري هجي ته ڪو همه سالا هجي، سو مان ته چوندو هجان اهو لکو هجي ته جلدي جيڪو هجي وري اها درياء جيڪا بادشاهه. درد ڪٿا هجي، هين جو ڇولي ايندي هجي، ان ۾ هيئن لڙهي تار ٿيندو هجي. اهي ماروئڙن جا ڏک درد اهي اڳيان لڙهي ويندا هجن هليا اهي ڏک جيڪي هجن درياء بادشاهه کڻي وري هنن کي خوشيون ڏيندو هجي اسان اهو ته درياء با. اسان ته هميشه اهي ئي دعائون گهرندا هجون ته اسان جا ماروئڙا اسان جا سانگيئڙا اهي سدائين کلندا هجن خوش هجن آباد هجن انهن جي اکين ۾ ڪڏهن ائين لڙڪ نه ايندا هجن هي درياء بادشاهه اسان جو سدائين موجن ۾ هجي هتي ساوڪ ئي ساوڪ هجي، هر ماڻهو خوشحال هجي. سو انهيء جي ڪري اسان جا ماروئڙن جا جيڪي ڏک ۽ اهنج هجن نه، انهن جي وارثي درياء بادشاهه ڪندو هجي. سو انهيء ڪري درياء بادشاهه کي اهو وري مون لکي ڏنو هجي ته درياء بادشاهه هي ڏک اسان جا جلدي ختم ڪندو ها، هجين. ۽ ختم ٿيندا هجن، ها. اميد ان تي هجي. ته. مالڪ سائينء ۾ اسان اهو آسرو رکون، اها اميد رکون ته اهي جيڪي ڏينهن هجن، اهي ختم ٿي ويندا هجن. چوندا هجن ڪي سنڌ پيرن فقيرن اوليائن جي هيء ڌرتي هجي. هيء ڌرتي جيڪا هجي اها لڏندي ضرور هجي ئي پر ٻڏندي نه هجي. هي ڪي اوليائن جي دعا ٿيل هجي سنڌ ڌرتيء کي ۽ بادشاهه درياء کي. سو هاڻي وري هلندا هجون هڪڙو ٻي جيڪو هجي وائي ڏسندا هجون لطيف سائين جون جيڪي ڳائينديون هجن سورميون لطيف سائين جا سورما به ڳائيندا هجن سورميون به ڳائينديون هجن ۽ درياء بادشاهه جون ڳالهيون ڪنديون هجن اها وائي ڏسندا هجو لطيف سائين جي سر سهڻيء مان وائي هجي سو ان کي به ڏسندا هجو ان کان پوء وري واپس خبرون ايندا هجن هجون خبرون هجن. خبرون هجن خبرون به لازمي هجن ان کان پوء واپس ايندا هجون اڃا توهان سان ڪچهريون ڪندا هجون. مرادن ڇا ڪيو ري. نالي ڌڻيء جي ٻيڙو تار منهنجو. هو نالي الله جي ٻيڙو تار منهنجو. آهيان نندر نماڻي آهيان نندر نماڻي. مون کي آڌار تنهنجو نالي الله جي ٻيڙو تار منهنجو. هو نالي ڌڻيء جي ٻيڙو تار منهنجو، او نالي ڌڻيء جي ٻيڙو تار منهنجو. اي حق ناظرين هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندا هجون پنهنجي پروگرام رام راڌا ۾ سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو، هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. سو اڄ هي جيڪو هينئر درياهه بادشاهه تي ڄام سرو پل کان بيٺا هجون ۽ هن درياهه جي وچ ۾ ڪوئي هڃ بيهي نه سگهندو هجي. پر اهي به ڏينهن ماڻهو کي ڏسڻا پوندا هجن، ڏک سک زندگيء جو حصو هجن، پر چوندا هجن ابا اهو ڪندا هجو جو ڏکي وقت ۾ ڪم اچي، اهو ڪندا هجو جو مينهن وسندي ڪم اچي. سو اهو هجيو هينئر جيڪو اسان تي اهو وقت آيو هجي. اسان وري چوندا هجون جيڪو آڻيون اڄ جيڪو هجي چاڙهيندا هجون، سڀاڻي وري مالڪ سائينء تي هجي. آڻيون سو آڻون چاڙهون ريت اسان جي، قرب ڏيون قرب ڪمائون. سو اها آڻڻ ۽ چاڙهڻ واري جيڪا ريت هجي هن ڌرتيء جا ماڻهو اهو پنهنجي مالڪ تي هنن جو ساهه هجي، ويساهه هجي، ان تي ئي هجي، ان کان ئي گهرندا هجن ته اڄ هجي سڀاڻي مالڪ سائين سج اسان کي اڀرندو ڏيندو هجي هجي. ته وري ڏاتار ڏيندو هجي. ها ها پوء ان جي لاء ڀٽائي سائينء پکي پکڙڻ لاء به لکيو هجي، هنن مهاڻن لاء به لکيو هجي ته، جنهين ڏاند نه ٻج، تنهين پڻ تنهنجو آسرو، پوء وارين سج، اول ڏين انهن کي. پر جڏهن ڏک تڪليف اچي وڃي ته به مالڪ سائين کي ياد ڪرڻو هجي، اهو ئي هن کي مالڪ سائين آباد ڪندو هجي، درياء بادشاهه جي خوشين کي جيڪو هجي ٻيهر آباد ڪندو هجي، پر اسان جا ماڻهو وري چوندا هجن، وري وڏڙا چوندا هجن، ابا جيڪو واء لڳي ان جي سامهون ٿجي. ها ها. ۽ ٿيڻ کپندو هجي. هائو. بزدل جيڪو هجي ماڻهو کان نه ٿيڻ کپندو هجي. ها. بهادر ۽ دلير ٿي ڪري مڙس ماڻهو ٿي ڪري اڳيان منهن ڏيڻ کپندو هجي. سو جهولي ۾ به جيڪو هجي، نٽهڻ اس ۾ به هجي، پوء ڀٽائي سائين وري انهن لاء ڇا چيو هجي؟ ڀٽائي سائين هن درياء باسا ۾ بيهي ڪري ڀٽائي سائينء جا بيت جيڪي هجن نه پوري نساهندي هجن. ڀٽائي سائين ڇا چئي؟ تتيء ٿڌيء ڪاهه، ڀٽائي سائين، تتيء ٿڌيء ڪاهه ڪانهي ويل ويهڻ جي، متان ٿئي اونداهه پوء پير نه لهين پرينء جو. معنيٰ تتي هجي ٿڌي هجي تون پنهنجي تون پنهنجي مالڪي جيڪو ڪر. هجي ڪرت ۾ هج تون پنهنجي ڪاهيندو هج پنهنجي منزل ڏانهن روان ڌوان هج باقي جيڪو هجي ڏک درد تڪليف اهي سڀ ڏاتار جيڪو هجي هر جهان جا لاهيندو هج. سو هن موسم ۾ هن حالتن ۾ تتيء ٿڌيء ماروئڙا ڏسو روڊن تي هجن رستن تي هجن واهڻ وستي ووء ووء ڪندا وتن پر ڀٽائي سائين چيو ته ووء ووء ڪندو وت ڀٽائي سائين چئي ووء ووء ڪندو وت متان تون به نه وڃين وسري سو ووء ووء جي هيء مند هجي ۽ ووء ووء ڪري پنهنجي ۽ درياء ووء باسا ووء جي. ڪندا هجون تڏهن پنهنجو حق ملندو هجي. سو ان ووء ووء سان پنهنجي درياء باسا جي لاء اها ووء ووء ڪندا وتندا هجن ماروئڙا جهانگيئڙا روڊن رستن تي هجن پر روڊ رستا بند هجن انهن جا به سڀني جي تڪليف جو احساس هجي پر ماروئڙا انهن کي پاڻي به ڏيندا هجن انهن جي ماني به ڪندا هجن جيڪي ديسي پرديسي هجن انهن جو آڌر ڀاء به ڪندا هجن پنهنجا ته. گهر خالي ڪرائي ڏنا هجن. پوء هيء جيڪا محبت واري سنڌ هجي هيء موهن جي دڙي واري سنڌ هيء ٻانهن ٻڌي واري جيڪا سنڌ هجي ته لڙي پئو ترسي پئو ٿڪ ڀڃ اڄ نه سڀاڻي وڃجان پوء آڻيون ۽ چاڙهيون هجن. هو ته ڏسندو هجي قطارون. ها ها اهو مال هجي اڃارو به ويندو هجي پر هاڻي وري هلندا هجون هڪڙو ڪلام هجي شيخ اياز جي شاعري هجي جي هانء نه هارين ڪوهيارل ته هي ڏينهن به گهاري وينداسين اهو ڏسندا هجو ان ان کان کان پوء پوء. واپس ايندا هجون اڃا توهان سان ڪچهريون ڪيون. راڌا ڇا ڪيو ري. ايندي چوني آء، ويندي چوني ويهه. ايندي چوني آء، ويندي چوني ويهه، ڇڏي سارو ڏيهه، اڱڻ اچجي انهن جي. هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندو هجان اوهان کي اوهان جي پنهنجي پروگرام رامو. راڌا جي طرفان به اوهان سڀنين کي ڀليڪار هجي، نمسڪار هجي. سال هميشه جت رهندا هجو، خوش ۽ سلامت رهندا هجو، هر وقت گلن جيان مسڪرائيندا هجو، هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي، جتي جتي به توهان اسان کي ڏسندا هجو، اوهان سڀني جا قرب هجن، محبتون هجن. ۽ اسان هي سنڌو درياهه جي وچ ۾ بيٺا هجون ۽ ڌرتيء جو هي جيڪو آواز هجي، سنڌوء جو جيڪو آواز هجي، اهو اوهان تائين پڄائيندا هجون ۽ انهيء اهو ڪري. آواز اسان سڀني جو گڏيل آواز هجي. سو بيت جيڪو پڙهيو هجي ڀٽائي سائين جو ته ايندي چوني آء، ويندي چوني ويهه، ڇڏي سارو ڏيهه اڱڻ اچجي انهن جي. ڪير کڻي ڪيڏي به ڪندو هجي پر وري جو اڱڻ لڙي ايندو هجي ته سڀ غير دل مان ڪڍي ڪري ان کي جيء ۾ جايون ڏيندا هجون. سو هن درياء باسا جي ڪنڌيء تي رهندڙ جيڪي ماڻهو هجن، اهي رسندا به هجن، پرچندا به هجن، هڪ ٻئي کي ڀاڪر ڀري وري سرچائيندا به هجن، پرچائيندا به هجن، هڪ ٻئي کي مان ڏيندا هجن، تڏهن چوندا هجن وري وري ته ايندي وري چني ڪو آء ٻڌو نه ويندي چني. هجي. ڇڏ ريت رسڻ جي، ريت رسڻ جي راڻا، هو ڪر نه ايڏا تون ماڻا، هو ڪر نه ايڏا تون ماڻا، ڇڏ ريت رسڻ جي راڻا. هاڻ هينئر اسان کي هجي جو چوندا جو اهڙو ٿيندو جي مينهن وسندي ڪم ته پر توکي پوء به رسڻ ٿورو جو. گهڻو ماڻهوء کي روح کي به راضي ڪرڻ کپندو هجي. هينئر حالتون اهڙيون ٿي ويون جو راملو رسڻ ئي ڇڏي ويو هجي، رسڻ ئي وسري ويو هجي راملي کان. او هي جو ڏسون کڻي ته رڳو واري هي رڻ پٽ هي ڪاڙهو ساڙي. او او راملو هاڻ حالي رسڻ پرچڻ واري ڳالهه ئي وسري ويو هجي. مان ڪهڙو رامڻ کي رسائيندي ۽ پرچائيندي هجان. او ڳالهه ڪرين نه تون. پوء هاڻ ڇا توکي دوربني وٺي ڏيان هڃ هڻي ويهي واري کي پري جي نظر کي ڏسون. پري جي نه. پري ڏسون ڪي ساوه هي ڇا واپري. رڳو رڃ هجي واري هجي انهي ڪري تنهنجون اکيون ڪم ئي نه ڪنديون هجن. هون اکين ۾ بلورن کي ٿورو پاڻي هڻندي هجين اکين جي. ها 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 پاڻي نه هجي رامڻ جو کڻي ماڻهو اکين کي هڻندو هجي. اڳي چوندا هجن ٻڏي مرندو هجي. هاڻي پاڻي نه هجي ته ماڻهو سامهين نڪ موڙيندو هجي. او ٻيڙيء ٻڏي، تون هڻندي هجين، هڻندي هجين، کڻي اکين کي ٿڻو بلورن کي صاف ڪندي هجين. ها اهو ڏسون. سو هاڻي وري هلندا هجون، جيجي زرينا جو آواز هجي، اڄ وري چوندا هجون ته هن درياء باسا جي وچ ۾ ويهي بيهي ڪري جيجي زرينا جو ڪو ڳايل ڪي ڪلام ڪو ڳيچ اوهان جي نظر ڪندا هجون ان کان پوء واپس اچون ته اڃا اڃا کوڙ ساريون. ڪچهريون ڪيون. راڌا ڇا ڪيو ري. هڪ دفعو ٻيهر سڀني ڏسندڙن کي پروگرام رامو. راڌا جي طرفان به اوهان سڀنين کي ڀليڪار هجي سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. ۽ جي اڄ ته اسان سوچيو هجي ته ايترا ڏينهن اتان بيهي اوهان جون فون ڪال وٺندا هجون اوهان کان ڏک سک اهي ٻڌندا به هجون ته به ڏيندا هجو حال درياء بادشاهه ڪيئن هجي درياء بادشاهه سکر کان ڪيئن هجي درياء بادشاهه ڄامشوري کان ڪيئن هجي درياء اڄ بادشاهه وري ڪوٽڙي جيڪو کان. هجي اسان چيو هجي ڪي اسان پاڻ وڃي اهو حال اهو احوال پنهنجي اکين سان ڏسندا هجون ۽ اهو اوهان سڀن سان جيڪو هجي پيغام پهچائيندا هجون ڪي اسان جي درياء بادشاهه جي هيء حالت هجي هل في الوقت. سو درياء باسا ۾ هينئر ڏسو ته ننڍڙا ٻالڪ هجن، اهي به ايترو پاڻي هجي جو ٻالڪ کيڏندا وتندا هجن، ٻيڙيء ۾ ائين راند ڪندا وتندا هجن، ٻيٺا هجن، جيڪي خيال ڪري ٻالڪ لهندا هجن، اوترو هينئر بلڪل پاڻي نه هجي، سائين واري هجي، هر طرف واري اڏامندي بي فڪري هجي. لڳي پئي هجي. سو درياء باسا چپ هجي، خاموش هجي، جيئن لطيف سائين چوندو هجي يا لطيف سائين جو انداز هجي ته هيئن ڪري ويهڻ جو درياء بادشاهه حالي ان ۾ هجي، پوء وري جڏهن سيراب ٿي اچي پنهنجي موج ان اوج ۾ ايندو هجي ته پوء هر ماڻهو سنڌ واسي ٻيو ٽيو سڀ چوندا هجن ادا درياء بادشاهه ۾ هينئر گج گوڙ هجي، درياء بادشاهه ۾ وڏي موج هجي. هائو جيڪو هجي اسان جو هيئن ڏڪي پوندو هجي ۽ ٿورو خيال ڪندا هجو هن وقت درياء بادشاهه وڏي موج ۾ هجيو. موج ۾ هجي سو خيال سان ويندا هجو اندر نه لهندا هجو ڪنڌيء تي خيال سان بيهندا هجو پر اهي سڀ ڳالهيون ڇڏي ڪري هينئر درياء بادشاهه جو جيڪو حال هجي درياء بادشاهه جي ڪري سڄي سنڌ جو جيڪو حال هجي سنڌ جا جيڪي شهر هجن ڪراچي، حيدرآباد، نوابشاهه، سکر، لاڙڪاڻو، جيڪب آباد، ڪشمور، ۽ ان کان ٿر هجي، لاڙ معنيٰ هجي، سڄي جيڪو سنڌ به جيڪا هجي، هجي مٺي معنيٰ هجي. هن وقت پريشان، تڪليف ۽ اوسيئڙي ۾ هجن ته ڪيڏي مهل اهو درياء بادشاهه موجن ۽ مستين ۾ ايندو سو هجي. درياء بادشاهه جي هينئر ٻٻرلوء تي ڳالهه ائين ڳڻبي هجي، هر وقت صبح کان شام تائين درياء بادشاهه جي تسبيح پڙهندا هجن، ڳالهه ڪندا هجن، شعر پڙهندا هجن، ڳالهه وري وري ڪندا هجن ته درياء بادشاهه تي جيڪي ڪينال هجن اهي نه گهرجندا هجن، اهي ڪينال ماروئڙن جي جيڪا زندگي هجي اها ڏکي بڻائيندا هجن، ماروئڙن جا اهنج وڌائيندا هجن. انهيء ڪري صبح کان رات تائين وري. پنهنجي ملڪيت، پنهنجي ملڪيت، پنهنجي زرخير ملڪيت رامڻ ڪير ڏيندو هجي. سو اهو روڊ، رستا پوء اهي سڀ بند هجن، بيماري بڙي به هجي پر ان کي به منهن ڏئي خاموش ٿي چوندا هجن ته درياء باسا وهي ايندو هجي ته اسان جي جيڪا زندگي هجي اها روان دوا ٿيندي هجي، درياء باسا ۾ پاڻي نه هجي ته پوء اسان جي زندگي ڪهڙي هجي، درياء باسا کي ساهه جي رڳ جيان سمجهندا هجون ته اها اسان جي ساهه واري رڳ هجي ۽ ان رڳ تي جيڪو هٿ رکندو هجي ته پوء ته اسان ساهه جو پڻ. ماڻهوء جو بند ٿيندو هجي. بند ٿيندو هجي. سو اها سنڌوء جي ڳالهه ڏيهه پرڏيهه دنيا جي ڪنڊ ڪڙڇ پهچي چڪي هجي ته سنڌوء سان ڪهڙي ناانصافي ٿيندي هجي، سنڌ وارن ماڻهن سان ڪهڙي ناانصافي ٿيندي هجي، پوء ميڊيا هجي، سوشل ميڊيا هجي، هر وقت اها ڳالهه ڳائبي هجي، پر ان ڳالهه ڳائڻ سان گڏوگڏ هينئر وري هلندا هجون استاد محمد يوسف جو آواز هجي، جنهن وقت ئي جوڳي جاڳيا پوء پوء سور نه رهندا ساڳيا ڪندا سڀ. دمادم مست قلندر. سو اهو ڏسندا هجون ان کان پوء وري واپس ايندا هجون. راڌا ڇا ڪيو ري. هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندو هجان اوهان کي اوهان جي پنهنجي پروگرام رامو. راڌا جي طرفان به اوهان سڀنين کي ڀليڪار هجي نمسڪار هجي سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. ۽ اسان جون نياڻيون سياڻيون سرتيون ٻالڪ ننڍا وڏا سڀ استاد شاگرد هاري ناري سڀ جيڪي هن دريا باسالا ڳالهيون ڪن پر مون کي وري اهو ته جيڪو سهرو هجي يا لوڪ گيت هجي اهو ڳائينديون هجن اسان جون سنڌ جايون ڳائينديون هجن ته هرڪيء مٿان مون کي آئي هڏڪي. مان ٿي ڀانيان منهنجا مارو ايندا. سو هرڪيء مٿان هرڪي ايندي هجي تڏهن به اسان کي پاڻي پيئڻو پوندو هجي تڏهن به اسان درياء بادشاهه تان اهو سکيا هجون ته ابا جي هرڪي اچي ته به پاڻي پي ڇڏيندا هجو ڪنهن جي ياد ايندي هجي پر اتي جيڪي سنڌ جايون هجن اهي ڪيڏو نه درياء بادشاهه جي لاء ڪردار ادا ڪنديون هجن، ننڍڙا ٻالڪ، معصوم ٻالڪ به ڪردار ادا ڪندا هجن ته سچ پڇو ته ان ڳالهه جو به احساس ٿيندو هجي ته درياء باسا جو احساس اسان جي ٻالڪ، ننڍي، وڏي، عورت، سرتيء، ڀاء، ڀيڻ، ڏاڏي، ناني، شاگرد کي، پڙهيي لکيي کي، وڪيل کي، سڀني کي هجي، ڊرائيور کي، استاد کي ته سڀني کي اهو ڪردار ادا ڪرڻ کپندو انهن هجي. ڪردار ادا ڪيو به هجي ته درياء باسا سان اسان جون خوشيون جڙيل هجن، سو اهي خوشيون اسان جون مالڪ سائين هميشه شاد ۽ آباد رکندو هجي، اوهان جون خوشيون به مالڪ سائين شاد آباد رکندو هجي، هنن ڏکين ڏينهن ۾ جيڪي صحت جن جي خراب هجي مالڪ سائين انهن کي صحت ڏيندو هجي ته اهي به چاڪ ٿي پوندا هجن پر درياء بادشاهه جي ڳالهه ٻڌي ڪري انهن جي به جيڪا بيماري هجي انهن کي بيماريء جو احساس نه هجي اهي به چوندا هجن ته درياء ته بادشاهه ڪاش خوشحال. جيڪو هجي اسان به جيڪو هجي هن ڌرڻي ۾ ۽ ان جيڪو هجي درياء بادشاهه جي جيڪا اها جستجو هلندي هجي، جيڪا جاکوڙ هلندي هجي، انهي ۾ اسان به شريڪ هجون. شريڪ ٿي پوندا هجون. سو پروگرام جو هاڻي وقت پنهنجي پڄاڻيء ڏي پڄندو هجي. اڄ ڪا ڪمي ڪوتاهي ٿي هجي ته معافي جا طلبگار هجون. زندگي رهندي هجي ته وري هميشه اوهان سان گڏ هجون. سو سڀاڻي وري نوان رنگ کڻي اوهان جي خدمت ۾ حاضر ٿيندا هجون. سو انهن رنگن ۾ ويندي ويندي سائڻ عابده پرين جو آواز هجي ته. هن جنم هن جنم مان وچن ٿو ڪيان ته مان جتي به هجان سنڌ تنهنجو ٿيان. سو اهو ڏسندا اهو هجو. اوهان سڀني جي نانء هجي. اسان کي اجازت ڏيندا هجو. وري اوهان سان گڏ هجون. ڌڻي نگهبان هجي. هاڻي سدائين هلندي خوش هجي. هجو، سلامت هجو، کلندا رهندا هجو.